تہاݙی زحمت تمام پیا کرنا۔ کتاب تحفۃ الصائمین لکھیا ہے، کوفہ دا ہک رہݨ والا شخص ہئی، نوجوان جیہاں۔ جمعہ دا ݙینہہ ہا، او گھر توں ٻاہر آیا ہے۔ اس کوفہ دے وچ ہک کھوہ ہوندا، کھوہ جیکوں آہدے سے۔ او سارے اتھوں کیڑھا غسل وی کریندے ہن، وضو وی کریندے ہن، پاݨی وی پیندے ہن، سارا کجھ یعنی اس کھوہ توں کریندے ہن۔ جمعے دا ݙینہہ ہا، اے جوان آہدے میں گھروں ٻاہر ڳیا تاکہ میں غسل کراں۔ اے میں ݙٹھا ہک بزرگ بندہ ٻیٹھے، ضعیف ہے۔ تاں میں سمجھم کہ اے آیا ہوسی، جمعے دا ݙینہہ غسل کرݨ آیا ہوسی، وضو کرݨ آیا ہوسی، یا پاݨی پیوݨ آیا ہوسی، کوئی کم کرݨ آیا ہوسی۔ او آہدے میں جس ویلے اس دے پچھاں ڳیا نا، اس دی کنڈ دے پشت دے اتے ہک بلشت جیہاں زخم ہئی۔ او آہدے میں جس ویلے ݙٹھا، میں پریشان ہو ڳیا، گھبراوݨ لڳ ڳیا، اے کیہدا زخم ہے؟ ہو سڳدے کوئی جنگ کیتی ہوسی، کہیں ضرب ماری ہوسی۔ آہدے میرے کنوں ریہا نہیں ڳیا، میں اڳاں ول آیا، میں پچھیا، اے بزرگ، اے جیڑھا تیری کنڈ دے پشت زخم ہے، کیہدا ہے؟ جݙاں اس تلے سر سٹیا، رووݨ پئے ڳیا ہے۔ او آہدے، آ، میں تیکوں ݙساواں اس دی حقیقت اے کیا ہے۔ او آہدے، میں اس دے نال ٻہہ تھیاں، میں کہ ݙسا، اے تینوں زخم کیویں لڳا ہے؟ اے آہدے، میں جݙاں جوان ہمی، جوانی دا میرے کنے زور ہا، طاقت ہئی، کہیں تے میں تک نہ ٻدھا ہمی۔ آہدے، میں اپݨے یاراں دوستیاں دیاں پارٹیاں اٹینڈ کریندا ہمی۔ آہدے، انہاں دا اثر اے پیا یاریں دوستیں دا، میں شرابی بݨ ڳیا۔ میں شرابی بݨ ڳیا، شراب پیندا ہمی، گناہ کریندا ہمی۔ جݙوں اساں وارے رکھے ہوئے ہن، اڄ کھاݨا فلاں بندہ کھویسی، اڄ کھاݨا فلاں بندہ کھویسی۔ آہدے ہک ݙینہہ میری واری آ ڳئی کھاݨے کھواوݨ دی، جو کھاݨا کھواوݨا ہے۔ اے آہدے میں گھر ڳیا، بیوی نوں آکھیا ہے، کھاݨا بݨا، میرے مہمان پئے آندے ہن۔ اے آہدے میں ڳالھ کیتی ہے، کھاݨا بݨا، اس دی بیوی رووݨ لڳ ڳئی ہے۔ او آہدے تینوں پتہ ہے، اڄ تیسرا ݙیہاڑا ہے، تیرے ٻال بکھے سم ویندن۔ توں آہدے کھاݨا بݨا۔ اے آہدے جس ویلے میری بیوی ڳالھ کیتے جو تیسرا ݙیہاڑا ہے، تیرے ٻال بکھے سمدے کھڑن، میں پریشان ہو ڳیا۔ گھروں کیا لبھسی، جن ٻال ہی بکھے ہن۔ اے آہدے رات دا ویلا ہا، میں ٻاہر ڳیا، کوفہ تے نجف دے درمیان آہدے خندق ہئی، تے میں اتھاں ٻہہ ڳیا، رات دا ویلا ہئی۔ اے آہدے میں سوچے جیڑھا ہی بندہ ہوسی، قافلہ ہوسی، جو وی ہوسی، میں اونکوں لٹ لیساں۔ جو وی سامان چائی ودا ہوسی، میں انہاں کوں کھس گھنساں۔ اے آہدے کجھ دیر دے بعد ݙو گھوڑے سوار آئے۔ او آہدے جس ویلے میرے قریب ہن نا، میں انہاں کوں ݙٹھا ہے، او مرد نہیں، ݙو پردہ دار بیویاں ہن۔ ݙو مستورات ہن۔ اے آہدے چاہے عورتاں ہوون، مرد ہوون، جو وی ہووے، جو چیز چاہیے ہوسی میں کھس گھنساں۔ آہدے کھاوݨ دی ہئی شے کائنا، جس ویلے او پردہ دار نزدیک ہن نا، تے میں اٹھاں، تے میں آکھیا، جو وی سامان چائی ودیاں ہو تساں، جلدی کرو، میکوں ݙیو۔ آہدے ہک انہاں دے وچ ضعیفہ ہئی، ہک نوجوان ہئی۔ آہدے میں ایہا ڳالھ کیتی ہمی کہ جو وی تہاݙے کول سامان ہے، میکوں ݙیو۔ جݙاں او جیڑھی ضعیفہ ہئی نا، اس نے میں ڳنڈھڑی بݨائی ہے، میرے ہتھاں تے رکھے سی۔ او آہدے میں ڳنڈھڑی چا تے ٻیٹھاں۔ او آہدے وت میں ݙٹھے او جیڑھی جوان ہئی نا عورت، اس والے پاسے۔ اے آہدے میرے اندر ضمیر شیطان نے میکوں آکھے، کݙے پیا ویندا ہے؟ جوان جئی لڑکی ہے، چھوڑ تے پیا ویندا ہے۔ او آہدے میں اس والے پاسے ہتھ ودھایا ہے جو میں انہاں نال نکاح کر لیساں۔ جیڑھی او ضعیفہ ہئی، او آہدی ہے، او ملعونہ، تینوں پتہ نہیں، اے یتیم ہے۔ ایندا پیو کوئی نہیں، یتیم ٻچی ہے۔ آہدے میں ایندی سکی بوا تھیندی ہاں، میں ایندی سکی پھپھو ہاں، تے اے میرے کول آئی ہے۔ چند ݙینہاں بعد ایندا رشتہ ہوویسی میرے سکے بھتریجے دے نال۔ مینوں آہدی پھپھی اماں، چند ݙینہہ دی میں مہمان ہاں گھر دے وچ، اس دے بعد میری شادی ہوویسی، میں محکومہ بݨ ویساں۔ او وت شادی توں بعد حاکم دی مرضی ہوندی ہے، چاہے گھر توں ٻاہر ونڄݨ ݙیوے یا نہ ونڄݨ ݙیوے۔ او بدبختا، میری بھتیجی میرے کول آئی ہے، میکوں آہدی پھپھی اماں، جے تک میری شادی نہیں ہوندی، میکوں مولا علی دی نجف زیارت کرواؤ۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میکوں زیارت کرواوا۔ یار میں رحم نہیں کیتا، میں ہتھ ودھایا ہے اس دے پاسے، نہیں، میں اس نال شادی کرݨی ہے۔ او آہدے او اتنی ݙر ڳئی ہے، جیڑھی جوان ہئی، اس نجف والے پاسے منہ کیتا ہے، آہدے یا علی جلدی آ، میں ہاں وی یتیم تے میں لٹیندی پئی ہاں۔ او آہدے جس ویلے اس آکھے نا، میں جوان ہاں، ہاں یتیم، میں لٹیندی پئی ہاں، مولا جلدی آ۔ اے آہدے میں ݙٹھا ہے، ہک گھوڑے سوار آیا ہے، اس آ کے پتہ نہیں اس تلوار ماری ہے یا اس دا ہتھ ودھیا ہے، اے جیڑھا توں کنڈ تے زخم پیا ݙیہدا نہیں، اے اس علی مرتضیٰ نے میکوں ماریا ہا، جݙاں میں جوان ہمی۔ او آہدے جݙاں او تلوار ماری، زمین تے میں پھٹکدا پیا ہمی۔ او تے اتنا میں پریشان ہویا، اتنا رنا، میں کہ چاہے ہک ضرب ماریے، یا اے امام ہو سڳدا ہے یا اے نبی ہو سڳدا ہے۔ اے آہدے میں اٹھاں، میں اس ڳنڈھڑی، اس صحیفہ کوں ݙتی ہے۔ میں آکھے مولا، یا نبی ہو یا امام ہو، جو بھی ہو، اے پتہ ہے یا نبی ہو یا امام ہو، میں وعدہ کرینا، اڄ توں بعد میں گناہ کوئی نہ کریساں، تساں اپݨے خالق کوں آکھو میکوں معاف کرن چا۔ تاں امیر کائنات فرمایا، دلی توں توبہ کر چا، وت علی دا خدا ڄاݨے تے ہر چیز ڄاݨے۔ میں آہداں۔